أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة. أهوال القيامة. أقسم بالنفس اللوامة. أيحسب الإنسان أن لن نجمع عظامه؟ بلى قادرين على أن نسوي بنانه. بل يريد الإنسان ليفجر أمامه. يسأل أيان يوم القيامة. فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر. يقول بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم. أما بعد، وفي درسنا إن شاء الله تعالى هذا لقاؤنا الثالث مع الرحلة إلى الدار الآخرة. أدغرتي موضوعي كينا كولت ديبنين كتابة كينا غرتي كتاب الرحلة إلى الدار الآخرة كجئ غرتي إمالا غر آخرة ديمسا غر آخرة كجئ إذا سن قيا درسين صدفة هرأ كجل قمنون بداية. الموت هو بوابة العالم الأخير. دوتي بلبل أغرتي عالم أغرتي dhumiinsa agartee duniyaan tun dhumtee wayta jettu siif wayta duniyaan tun dhumtu balballi duraa ka seennuun du'a ta'uu dubbanna hadha insha Allahu ta'ala. Mashahidul ihtidaari wayta agartee duuti tuni dhufte wanta adda addaa ka ajaa'ibaattu as keessatti dhufa. Mashhadul ihtidaari wa khuruuji ruuxi ka jedhan agartee. Wayta agartee ruuxiin namaa baatu wayta agartee malaayikaan guddaan malaayikonni gidduudde مشهد الاحتضار وخروج الروح عجيب وان درقماتي وينزل بكل المخلوقات وان أمم شفت الافتدوتتن فأي عيش سفا جرو هجمي هجمت جرى تبرد تتلت وما كدره الموت كأغرتي دوتتني بوريسته. Egaa agartee jiruma akkamii qananii akkamtu ture kaduuti tun agartee booresite. Gammachuu akkamtu ture kaduuti tun agartee ammoo tuyyuu eegasii naasifte jecha agartee. Wa'ayyu qadamin sa'at faan hagamii hagamtu ta olii gadi arreedhaa turte wama catharaha almootu kaduuti sakaaltee gaciifsite. Amma akhdhu alabaa'i wal ajdaad mee ammoo abboonni akaakayyoonni hagamii hagame. أما سلب الحبيب وقطع الوداد إيجاسي هذا أدان جري جلالي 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 راكوتي كجري دوتي توني. أما أزمل النسوان ويتم الأولاد دبرتي هجمي هجم أرملا قوله إيجاسي جولي هجمي هجم يتيمة قوله دوتي تون. وللناس عند الاحتضار وخروج الروح عجائب نمني ويتغافرهن كساباتو إيجاسي بكروه إنما باتو كانت وان أجائبات تجرى بلينتي. بارك الله فيكم. نبدأ من موت نبينا محمد صلى الله عليه وسلم. ساجل قبل جنة موضوع كان بك أغرتي تدوت الأفتيره إنما باتو بعدما رجع النبي صلى الله عليه وسلم من حجة الوداع. نبيين كان عليه الصلاة والسلام نبيك وحبيبك ورسولك صلى الله عليه وسلم عندما رجع من حجة الوداع قاف هجي منع تأسي بودا قرتي لمو أتشتن ديبئين هجي إسلاما حجة الوداع حجة الإسلام دوبا جعل مرض الموت يشتد عليه ابن دعاء كسر قرتي رسولك إن عليه الصلاة والسلام لا في اتجاباته يوما بعد يوم قيرا قيت اتسكي وهو في كلمة يتكلمها حاسوا رسول حاسيت تره ونذرة ينظرها يودئ هذه الدار غند جرتو غند دنيا دبمتو تنا غرتي غند دمتو تنا تغمچون اسي هندنا مانجين تدبدي اسي اكا توكوتين تقنانين اكا توكوتين تغرتي حال مرت اكا توكوتين الله أكبر ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون غندا غرتي بكم سهولالي ولين ديمتو غندا غرتي بريدو ما في فكني ولين ديمتو غندا هيوم ما في غرتي قناني ولين ديمتو غندا غرتي أموتو ركو في بلإني غمتشوف ناسون إيه كلفو في بوينسي كوني مرتك ولين ديمتو غنديتو غندا ولما اشتد عليه الحمى أو إيبوون ويتأتجاباته ليدان اتجاباته وأيقن النقلة للدار الآخرة ويتقرتي عند آخرات ديمون إف إساقلتي أراد أن يودي الناس فعسب رسوله فعسب رأسه رسول عليه الصلاة والسلام ويتقرتي نمت الأمة تشوف الأجرون دنيات أمارتي يجون إساقلتي متى تأتي. ثم أمر الفضل بن عباس فضل بن عباس رضي الله عنه أجا دوبا أن يجمع الناس في المسجد مي حواسة ولتناك أبي غندا مسجدك يست ولتناك أبي حواسك إياه أمتك يا ولناك أبي صحاباك يا ولناك أبي فجمعهم فاستند صلى الله عليه وسلم إليه حتى اتركته حتى رقى إلى المنبر ثم حمد الله وأثنى عليه ثم قال ربي الآن فارفتي ربي رتي فاروق انقلاسي دوب أغرتي أما بعد أيها الناس يا علمنا ما إنه قد دنا مني خلوف من بين أظهركم ولن تروني مشهد يفضئ القلب ويقطئ دوب أغرتي مشهد أغرتي قلبي نماج اتشروا ولن تروني في هذا المقام فيكم أما أن بودا بك كان أغرتنجي رسول عليه الصلاة والسلام ألا فمن كنت جلدت له ظهرا نمني أن دويد إساءة يجراد فهذا ظهري دويدك يكونوتي فليستنقذ منه هل أنا الرهابة فتوجي رسول عليه الصلاة والسلام ومن كنت أخذت له مالا نمني أن هري الرافضة ليجراد لي فهذا مالي فليأخذ منه هريك يكن الروان فرأتو بربادها فرأتو ومن كنت شتمت له عرضا نمني أما كائسابا لهذا نبيك هذا حبيبك ورسولك صلى الله عليه وسلم بأبي وأمي يا رسول الله بأبي وأمي يا رسول الله اللهم أرنا اللهم ارزقنا في الدنيا زيارته اللهم ارزقنا في الدنيا زيارته وفي القلب محبته وفي النوم رؤيته وفي القيامة شفيعته يا رب العالمين. اللهم هذا هو رسولك فهذا عردي فليستقد منه ولا يقولن قائل نمتك أكن دبن إني أخشى الشحناء إيه ألا وإن الشحناء ليست من شأني ولا من خلقي نان أودو نترفتو يو جدين أكن نان جت وجدين أكنام تدبين أني واني أنقول أغرتي دبين أكسي أملكية متي رسول الله نما أودون قدونا ما همتشون أملكية متي رسول الله عليه الصلاة والسلام. الله أكبر أملك إنه كم جرى يا أبو لينتي ولا من خلقي وإن أحبكم إلي من أخذ حقا إن كان له علي الرجال تمان كسنغرك يتنا محيط إسايو إر نرجرات نر أبافة رسول أو حللني فلقيت الله عز وجل ربي الآن والقيو فئة وليس لأحد عندي مظلمة أنا بلت أصومي لأنما تكون بلت تئن ربك يا نك والقه فئة رسول عليه الصلاة والسلام. ثم نزل رسول الله صلى الله عليه وسلم من على منبره ومضى إلى بيته المبارك منبر الرابو إيقال منادي به مرض موت النبي صلى الله عليه وسلم وبدأت الهمة إيقاسي أو في بوون اتجابات تأكل جسده قام رسولا نياتشو جل قبده وهو يتحامل على نفسه ويخرج إلى الناس نمت قد بهي ويتقرت أكسي إركتي دوبة صلى الله عليه وسلم ويصلي بهم إنسان صلاة أكسي حتى صلى بأصحابه المغرب قافتك مغرب أمتان صلاته من يوم الجمعة ويا جمعة قرتي بيان صلاته ثم دخل بيته وقد اشتد عليه الحمى فودأوا له فراشا فانطرح عليه فراش لفا أفني في الرجيسة وظل على فراشه والهمة تكوي جسده إيغسي أبوهم قام إسحاق بديه الطاهر. ثم ثقل به مرضه، مرض الموت، هو على فراشه. واجتمع الناس لصلاة العشاء وجعلوا ينتظرون إمامهم رسول عليه الصلاة والسلام. أمني ولك بمي مسجد كيس صلاة عشاء إمام إساني إيقال ليصلي بهم، ورسول الله صلى الله عليه وسلم دوب رسول ربي قد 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 هده الموت، دوت أفور نبين أفور أبت تجرتي، قد هده المرض يحاول النهوض لفاك إيه تلقوا يتبربادو من فراشه فلا يقدر الكون دند أدوب غرته. فأبطع عليهم فجعل بعض الناس ينادي الصلاة الصلاة أغنم نجر تكت. فسمع النبي صلى الله عليه وسلم صوتهم سقلي ساني أجهه، فالتفت إلى من حوله وقال أصلى الناس نمن صلاة جرا؟ قالوا لا يا رسول الله هم ينتظرونك. جريسي إيغني كم الصلاة صحابان سي إيغني. فنظر فإذا حرارة جسده صلى الله عليه وسلم تمنعه أو إن فإذا رسول أرجت من النهوض لفاك أرى. فقال صبوا لي ماء في المغضب من أبوسا بشان أغرتي قبتي كيست برميلة كيست وهو إناء كبير مغضب نكون أغرتي قدا قدا أغرتي متى إيغسي بشان كيس هادقة. فنسبوا له الإناء وجعلوا يسبون الماء البارد من القرب من القرب إيغسي قربة الروان بشان قراء اتنقوا في جلقبا فوق جسده قام رسول الرد. فلما برت جسده قام نساء قبنا جنان وشعر بشيء من النشاط قام قرتي إيغسي ويما تقو قرتي قام نساء نشاط أرغته. جعل يشير لهم بيده أن كفى فأوقفوا الماء عنه نرى الأبا بشان قرتي ويتتك جندوبا. فلما تكأ على يديه ليقوم أغمي عليه ويتلفاك أما سقرتي الكور بعده أكست قرتي لفاك أودت نبي رسول عليه الصلاة والسلام. ثم أفاق فكان أول سؤال سأله دوب رسول كين عليه الصلاة والسلام وإني قافة قافين درا أن قال أسل الناس نمني صلاتي؟ قالوا لا يا رسول الله هم ينتظرون. قال ضعوا لي ماء في المخضب مرة أخرى يروا لما تأتي بشان كهاجئدو. فاغتسل وجعلوا يصبون عليه الماء حتى إذا شعر بشيء من النشاط أقرتي بشان أما اللي أشتك تاني فإن أقرتي وياي أراد أن يقوم فأغمي عليه إرت حقوقين قد أميل فألجتشو ذنبه. فلبث مليا مغمى عليه ثم أفاق فكان أول سؤال أن سأله أول سؤال سأله أن قال أسل الناس؟ قالوا لا يا رسول الله وهم ينتظرونك. أكا كانت رسول عليه الصلاة والسلام دوتي نما فوتتن تجالل لي أدام بافت تهاد أبا أدام بافت سإلما فبا أدام بافت جارسا جارتي أدام بافت كوني شفتي سا أكا كانت إيغسي رسولك إن عليه الصلاة والسلام چنكتي. فلبث مليا ثم أفاق فقال أسل الناس نمني صلاة جتشت دي برسول عليه الصلاة والسلام. فتأمل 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 في صلى الله عليه وسلم في جسده فإذا الهمة قد هدته هدا أكتغرت إسأل أورجت نعم هد المرض ذلك الجسد المبارك قام بركهاك أبو إيغسي قام وحيين الرتب إيه الذي نصر الدين قام دين إفدابته وجاهد لرب العالمين إيغسي قبسوق لحياة كل إيغسي ربي قد أفجتش ذلك الجسد الذي ذاق من العبادة قام أغرتي إبادة مئفتي إبادة مئفتي قرآن مئفتي صلاة مئفتي ذكري مئفتي صوم مئفتي حلاوته إبادان تني برنامني كافا أغرتي إيماني كيسا سيني قلبي نسات إيمانا قوتمتي واني إني دلق كلين حلاوة عبادان تني حلاوة قبدي دوبا أغرتي مئة قبدي سبيرت. ومن الحياة شدتها الجسد الذي تفطرت منه القدمان عبادة جالتي اتمي أوفتكيزا كفانتي رسولا ببقت يصون آبة من طول القيام وبكت العينان اجل مان كبوت من خشية الرحمن إيغسي صدى ربي إرى عذب في سبيل الله عز وجل إيغسي كرا ربي كيستي قطعمي كرا ربي كيستي تمامي الرب سمي دك فمي وجاء وقاتل بيله دقاق آمته هدتين كان ربي كيسك لما رأى صلى الله عليه وسلم حاله ويتدب بي أكنته أرجي وتمكن المرض من جسده Wayta agartee ammootu qaama rasuulaa dhibee mijjeeffate التفت إليهم وقال مروا أبا بكر فليصلي بالناس. نمان حسرات أبا بكر أججاج رسول الله عليه الصلاة والسلام. فيقيم بلال، فيقيم بلال الصلاة ويتقدم أبا بكر رضي الله عنه. إيغسي بلال صلاة أزاني إقامي رسول أتش دبر أغرتي في محراب النبي صلى الله عليه وسلم، محراب رسول كيس ويتنابت فيصلي بالناس أكن ما صلاة فجتة ولا يكادون يسمعون قراءته. قرآن أجه أبا بكر نمتك أجه في من شدة بكائه بوهن سإساء الردوب أغرتي وحزنه أكن تنهي قافسا. وانتهت صلاة العشاء أكا كانت صلاة العشاء فهمتي. ثم يجتمع الناس لصلاة الفجر، صلاة غنمات فيتولد فنلي أبا بكر تسانين صلاة فيسلم أبو ويجتمع صلاة، ويجتمع الناس بعدها للصلوات، صلاة الظهر في عصر في مغرب في عشاء كل إساء، ويصلي أبو بكر بهم أياما ورسول الله صلى الله عليه وسلم على فراشه. رسول الإبي قبت فراش إساء الرتي حفجت عليه الصلاة والسلام. فلما كانت صلاة الجماعة، فلما كانت صلاة الظهر أو العصر من يوم الاثنين قياوي تتا سلان زهري وكي سلان عصري، وجد رسول الله صلى الله عليه وسلم نشاطا في جسده. إيه تكوسي قام إساكنا كيستي قمتشو أرقته. فدعا العباس وعلي رضي الله عنهما، علي في عباس وامه، فأسنداه عن يمينه وعن يساره كما كمان أن إركتي أرجتيه كون قال مرقاتين كون قال بتاعتين رابته أكست رسولك إن عليه الصلاة والسلام. ثم خرج يمشي بينهما الدوجر لمانيتين أكس إركتي قد به تخط رجلاه في الأرض حال لويت رسولا لفر حركفتون أجرتي ديمو دبي أجرتي لفر بوتام أكستي. وكشف الستر الذي بينه بين وبيته وبين المسجد جردو الدو إساتف الدو مناجر سن أجرتي ويتألفون. فإذا الصلاة قد قيمت والناس يصلون صلاة إقامة من صلاة الطير. فرأى أصحابه صفوفا في الصلاة، صحابة إساء أرجى رسول عليه الصلاة والسلام كأيجس يجرتي أموتو صلاة كيس جيران. فنظر إليهم فإذا هم وجوه مباركة فول ببريد تإيمانا قوتمت وأجسادا طاهرة قام ببريدا قام قل قلو طالما صلى بهؤلاء الأخيار وجاهد معهم أمة سنين صلاة أكتوري والرسا وجهين كبسوق أكتوري كإساني ولين تأتوري كم ليلة قامها وقاموها. هل كان هجم ولين آبة ندوبك رسول في آبتك وأياما ساموها وسامها وساموها قويا هجمي هجم كرسول ولين صوم دوبا. كم صبروا معه على البلاء هجمي هجمها ركتني رك الرت سبرني. وأخلصوا معه الدعاء ربي ولين أجرتي رسول ولين عليه الصلاة والسلام كأ ربي قل قل لسني. كم فارقوا لنصرة دينه الأهل والإخوان هجمي هجمت أجرتي ورأوا في ديسي بيأوا في ديسي ديني كان هفجتش رسول هفجتش وما بدلوا تبديلا. ثم ها هو اليوم يفارقهم قيان كنوا رفع قيان رسول لسان الرأدبوا إلى تلك الدار غرا غند سنيتت التي طالما شوقهم إلى سكانها. غندتنا الرسول عليه الصلاة والسلام نما حجمي حجم إتي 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 جمتشيس أتوري إسان كجيلشيس أتوري إتي وام أتوري غند بريدو تنجئ. فلما رآهم في صلاتهم أعجب بهم ويتإسان صلاة أرجع قرت أكمل إسان الرقم ده فتبسم سيكأتي رسول عليه الصلاة والسلام حتى كأن وجهه جتوك أمر الراتات يوكين جتوجي الراتات. ثم أرك الستر يقسي قردوسا قد بشيء وعاد إلى فراشه ونزل ملك الموت من السماء إيجسي ملائكان دعاء سماء الراب ليقبض أزكى وأطهر روح خلقت في الأرض. قلبي قل قلو قلبي بريد سبحان الله قلبي أجرتي دوب روحي روحي ربي قل قل ليس تلفرت أمم أكئسي فور فويت سماء الراب إدوبا. إيجسي مالت أرجمي ماذا حصل وما الذي حصل بالنبي صلى الله عليه وسلم؟ سكرات الموت على نبينا محمد صلى الله عليه وسلم. إيجا كان ملك سدبري ركوه كان جيتو كيس سيني جئ متشي دعاء وان جدنتو بدأت سكرات الموت تسارئ روحه وجسده، قام في روحي الدام باسو تجل قبد إيغسي مچين دعاء. قالت أم المؤمنين الطاهرة عائشة رضي الله عنها أم المؤمنين رأت رسول الله صلى الله عليه وسلم وهو يموت وعنده قدح، وترسول دعاء عليه الصلاة والسلام أرجتين قدح فيه ماء ككبايا بشان كيسجر، فيدخل يده في القدح ثم يمسه وجهه بشان أركيت سينسيسي فولو في كان حتى ثم يقول لا إله إلا الله أن للموت سكرات، لا إله إلا الله، لا إله إلا الله، اللهم أحسن عاقبة، اللهم اجعل كلامنا من الدنيا شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله. ثم يقول لا إله إلا الله أن للموت سكرات، أدادوت متشيك أبدي. وجعلت فاطمة تبكي وتقول مجيون إساني فاطمة رضي الله عنها وكرب أبتا يا تنكا أباكي يا، فيلتفت إليها ويقول ليس على أبيك بعد اليوم أتأمبود تنكا تكلي أباك يتتن أرقمت وكسكبك أباك جاني الرسول عليه الصلاة والسلام. فجعلت أمسه وجه وأدعو له بالشفاء، فقال لا بل أسأل الله، بل أسأل الله الرفيق الأعلى مع جبريل وميكائيل وإسرافيل درجه الآن اتبه بربادا قرتيم الأيكا غوردا والجين. ثم لما ضاق به النفس واشتدت عليه السكرات فيتمتشين اتي ألفات اتجابات جعل يردد كلمات يودئ بها الدنيا حاسوتك قرتي أموت يو إيغسي اتين أمت دنياتنا اتين أمت يودئ بها الدنيا. فكان يتكلم فيما أهم أمري ججبدو تأسيات شفت كيسة دبتشو جلقبه ويحذر إيغسي بكتشيسو جلقبه من صور الشرك ويقول على ما ملتو شركين التنمان سين ثم تفير بكتشيسو جلقبه جتا. لعن الله اليهود، يهودا ربي نسيها أبارو، والنصارى نصارى ربي سي أباريجنا، يهودا اللي ربين أباريجنا ما لسبب نسان أبار منيف اتخذوا قبور أنبيائهم قبري أنبيوت إساني مال قلتن جنان مسجد قلتني إيغاسي أكا مسجدات اتصالاتني كنافو ربي إسانها أبارو أمني صحاب آيو أندو قبري تي أكا قرتي مسجد قلتني أكا رتن صلاة نجتشو إيغاسي رسول عليه الصلاة والسلام دبيكنا دبتن جتشا. اشتد غضب الله على قوم جعلوا قبور أنبيائهم مساجد، اشتد غضب الله على قوم جعلوا قبور أنبيائهم مساجد. وكان من آخر ما قال صلى الله عليه وسلم بودين هاسوا إساوى إن دبته الصلاة الصلاة وما ملكت أيمانكم صلاة إسنت نامتنا إيغسي وان أموتو مرغي كيسن حركا قبض دبرتي إسنت نامتنا أكنا جلا مين دبرتي جاء رسول الله عليه الصلاة والسلام ويتا دنيا الراديمه. ثم مات بأبي هو وأمي وروحي يا رسول الله. ثم مات سيد المرسلين إيغسيره نساك الساباته وإمام المتقين وحبيب رب العالمين. الله أكبر. مات وليس أحد يطالبه بمظلمة osoo nam tokko zulmii fi isan barbaanne du'e rasuulli walaa adan rakkoo takkaaf namni isan barbaanne ahadun bikalima dubbima takkaan maata walam yatadannas biamwaali alharaam rasuulli alayhi salaatu wassalaam wayta du'u duniyaa haraamaa nyaatee osoo duniyaan haraamaa qaama isaan seenin du'e walaa giibata walaa aathaam eegasii hamni namaa tokko osoo irratti hin argamin ma'asiyaan takka osoo itti كيف أنا وأنت أيها المؤمن أنا في أته أكمتانا يا أبو ليسكية بل كان إلى الله داعية دلق الرسول أقر ربي نموامو ولعفو ربه راجية إغسي أموتو قالت ربي إرنا إر دبر ربي كجيلا هالتين يأمر بالصلاة وعبادة الرحمن إغسي أموتو صلاة تنم أجج في غر عبادة ربي تتنموامو وينهى عن الشرك والأوثان إغسي همتو أدى أداتي في شرك الرأرقو ملي. ولقد صدق ربنا في وصفه رب الآن عليه الصلاة والسلام ويتدبت رسولك إن وصفه كيستي لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه حريص لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. نقف إلى هذا الحد بإذن الله تعالى. درسيتين تهرأ بكا كانت الآمني ورب الراتات إن شاء الله تعالى كان قفامتي Wanni du'aa waan heddutu jira. Ajaa'iba heddu argina. Akkaataa duuti tun itti gartee nama addaan itti baaftee akka isiin itti nama guuraa jirtu kana darsii itti aantu keessatti qabannee walitti deebina. وجزاكم الله خيرا. حق سنيف أمان ربي كيسنا جرادة. والسلام عليكم ورحمة الله وبركاته. Sittiin haasa'u jira, dhageettii teenaa kenn. Kan daawwachuu jirtu kun TBN. يا رسول الله شافع الأمة، يا رسول الله شافع الأمة، عليك سلام الله تسليما. يا رسول الله شافع الأمة، يا رسول الله شافع الأمة، عليك سلام الله تسليما. السلام عليكم ورحمة الله وبركاته. إخواني في الله، نبدأ قصدنا بالحمد لله، ونستعينه نتوب إليه، من شر نفسنا نعوذ بالله، من سيئاتنا تبنا إلى الله، فلا مضل له من يهده الله، ومن يضلل فلا هادي له. اهدنا يا الله هديا مستقيما، عليك سلام الله تسليما. Erga khuxubaatii ثم أما بعد، sharrii lubbuu keenyaa nuti yaa samadu, badii hojii keenyaa nuu dhiis yaa waaxidu, ati nama bareechii waan an himuu yaadu. Waa'ee akhlaaqaatii kan himuu barbaadu, mu'minuma jechuun nama haala bareedu, sobarraa fagaatee nama dhugaa yaadu. Suuraa lama qabaa silaa namni hundu: tokko suuraa keessaati ni bannaan badu, tokko kan gubbaatii inni waan fayyadu. Yoo waan keessin tolin irris wajjin badu, itumallee ifee akka nuuraadu. Keessi dukkanoomnaan gubbaa waan fayyadu, isarratti hundaa hojiin namaa hundu. Keessi koo kan jedhee hunduufa barbaadu, yoo suuf hubataa bakka qalbii yaaddu. Yaa Rabbi, naaf jiisii haala koo sii gogdu, yoo si lammoo taate haalli koo waan baddu, ittiin naaf qayyarii haala sii bareedduun. Mee dhagaa hunduu amma taqwaarraan himaa، عليك سلام الله تسليما. يا رسول الله شافع الأمة، يا رسول الله شافع الأمة، عليك سلام الله تسليما. Jaalaa namaa jechuun nama haalli isaa tolte, ammas yeroo hundaa Rabbii isaa sodaate, ol qabee qaqqabee kan haqa isaa guute, hundaa wal qixxeessee bootaa isaa teeggate. Miti kan jaahiidhaaf qaamarra guddate, yookaan gurraacha'ee furdatee dheerate. Miti diimaa badii bareedee qal'ate, yookaan mooriinsaa kan namarra caalte, yookaan fira baay'ee namatti of dhaaddate. Jimaanuma jechuun kan Rabbiin sodaate. إن أكرمكم qur'aana dubbate, kan waajiba guute, badiirraa fagaate, nama daangaa isaatiif ibaadaa eeggate, nama Rabbii jechuun isa yoosii galte. Rasuula dubbate, qawliinsaa haqumaa، عليك سلام الله تسليما. Ilaaltuun salaataan akka wal qixxoofte, saffiin dhaabbii namaa akka tokko taate. Ammas ilaaltanuu fuuldura Kaabaatti, wayaaniif zikriinsaa akka wal fakkaate. Ituma wal dhabuu haasaanii fi bifti, kan inni waammatu Rabbiin tokkichaati. Eenyu teenyuun caalaa sila yoon qabaatiin sodaa رب الأرض uumaa samaawaati? Rabbiin sodaadhaati yoo sunduu gaaromaa، عليك سلام الله تسليما. يا رسول الله شافع الأمة، يا رسول الله شافع الأمة، عليك سلام الله تسليما. Egaa nuufa kennuu Rabbi sodaasaati, na sodaadhaa jechuun hunda ummataatiin. Durii hammaarraa kun dhaamsuma isaati, imaamnis nutti muu torbee juma'aatiin. اتقوا الله jechuun aadaa khaxiibaati, hojiin qeebalamuu yoo taqwaan jiraatte. Suuratul Maa'idaa keessatti dubbate, nan barsiisa jedhee nama na sodaate. Rakkoodhaa nan baasas kan taqwaa qabaate, bakka hin beekne nan isa razzaqaati, kan natti hirkifataa keessaa na sodaate. Irraan laaffisaati amrii isaa waan cimaa، عليك سلام الله تسليما. Badiisaa hunda isaa irraan arjaasaati, yoonni na sodaataa dhiisa na gaafate. Jireenya isaa lachuu annan mijeessaati, innumta qabaatu tokkichummaa kooti. Taqwaadhaaf ikhlaasaa hojii isaa keessatti jedhee waadaa galeera رب العزة. Yaa namaa, sodaadhaa Rabbi sin argaati, kophaa jiraattanuu ammoo nama keessatti. Nabiyyiitu himee hadiisa isaaniiti, namni mimmaan buusee sodaa Rabbii isaati, cadaabni san gubuu jannatan dhabuuti. Sodaadhaa Rabbumaan sodaa dhugumaati, qur'aana laalaati kan jedhe Rabbumaa، عليك سلام الله تسليما. يا رسول الله شافع الأمة، يا رسول الله شافع الأمة، عليك سلام الله تسليما. بسم الله jedheen jalqabe odeessa, waan duraan jedhe tan isin deebisa. Haala ergamaa Rabbiin himee dura buusa. Dabree dabree dhugeen isin gunjaasisa. Silaa hunda himuuna nu barbaachisa. Haala keenya baddee irraa na deebisa. Keenya himuu jedheen kan saanii gabaabsa. Ammasuma gahaa dawaa dhaammisa. Rabbitu gaaromsee haala ergamaasa. Dubbii yoo laaltanii irraa tolti haasa.